بسلامتنا تقبلوا فنوير تي في أم كتالة تركبوا خبركم تعذبتنا كما يتوعلم نلوم عربي بعد حدار فرق مع التنفرقان استدعلوهم هاجراون زيناتات حزركم قريبا زلخو ستيفانوس كرمايم نمكتتالكم بخبر دعدمكم بغندي أرست زينا فيلم منستر موقعزيان مرخبيتاتن اب تغبار حقاقاتن ممرحيتاتن اود سراح كم التسلاسل قليصم اب نوزو الى برعد كهر بصن حقوس كواسات ناصا كاب كشبو دق انستيو تاويجم اب زباكاش باركا بزنبره سناي كرامات طريت اب صبق كناتات كم زركبات حبيرم حيل بحر تشاينا نفرت السكامة على مشش مراخب وقع استساتفوا وتهدراو لممر أكايدهم أمريكا ندوب كوريا نيكليساو أصوار كتعتقا خمت تخيل أميتام تشاينا هندن أبي صاحبن دواتن نوافير النون زسان عسراوي نايمس حاب سقمتي وسيدن زرزر زينام منستري موقعزيان مراخبيتاتن اب تغبار حقاقاتن ممرحيتاتن قداي تشكركرتي بحافشام قصر دحنا الدما بفلاي عود سراح كم التسلاسل قليصم بز مسرت اب قداموت شعات اوارح اب تشكركرتن غاراجاتن بستخايده قصراو سراح 615 تشكركرتن 5 غاراجاتن اب زي تفقدلهم عجه كنطفو كم ترخبون سقمتي كم توسدلهم زحبره حلافي احدو قصر عنده أتو عند جبر ميكال بمركب موضعتي 5.5 مليون نقفة أتوي كم تجبر حبيرم كابتن حقاقاتن ممرحيتاتن منستر موقعزيان مراخبيتاتن زتحسات تشكركرتيم اتنزب زحا ابزو ماكل الزركبه كود حاده سليدا زسقلام ناي غزا مكاين كم زخونه زتقسعاتو عندم زرات حسات قلتهم مقرمتا خغبرلهم انتيم تغلغلتي قص سليدا نايتا مكينا مزغيبو نبعل مز موقعزيان مدري كحبر صويعم حلافيت أهادو قداي تشكركرتي ويزرو أسمرت قرماي بقدام كاند عمامات نايت أهادو أب هاقرنا زلوات تشكركرتي قبو قطعتات بعال مزي موقع عزيام مدري زمال آموخانن من رقاقات زاعتوا موتر تشكركرتي ممزقاب سيدا مدلاون واننت دبتر مهابن كاب سرح وصاء زخونا تشكركرتي مسراز كمون متحلاف سنواننت تشكركرتي كمزت تقالل بمتكاس أب قداموت شعات تاوارح 3,900 إسران كلتن تشكركرتي نايسم التحلاف كمزكايرام إزي مسناي كلتشان إسران سلستن كنا تأثرن كله دما بعشر شمونت ميتاويت كيف كم زبالة حبيرام أما وداتا ويزور عسمرت وننت مكاين بزكاير وعلم شتام أبحقاو سند وانت مركوسة مزخون كابزيد اللي كولالن صعبينات متلالن كدحنو كم زخولو تجنزيبهم بحقاقات ممرحتات منستر موقعزيه تقيدهم كسرحو عزها خيرام أبنو زبا إلى بعد كان وتسيد ككاد صنحه غسقاسات نصا كاب كشبو دق انستيو تاويجم وكيل ارينا تسفانكي الجبري سدال وصبصبالو دانيت جبري هوت كتقربيا أبنو زبا إلى برعد بموهاد منستر عيون محبراو دحنتن منستر تعنان حماد انك جبر بزصنحه قصالي غسقاسات نقحتن افلطون حبرتسب بمبراغو نصا كاب كشبو دق انستيو تاويجو بسلاسة تقمتي أبز تخيدس نسرعات أما حداريت نؤزوبا إلى برعد وزيرو عشا علي نور أبز اسمعتو قال كام نويح جزي سريتو نزت أنحي قودا اللمدين موقاد انقو عبقعنا دحر مبال دكسي كي قاتم قوسقواسات مكتتالن كقص المخانو حبيرا وانا دايركتر كفل محبراوي أقل زوبا عن سبان أبوانبر كوميتي مرقاقات مسالات قولعون دق آنستيون موقاد قودات اللمدتاتن كولونيل تسفات انقرماي بوغانو مخنشاب دق آنستيو تعناون سنة أمراون صعبينا سلزلوو كوقادن كوخنانن كمزقبا أسميرو لهم أب منستر عيون محبراو دحنتن وانا دايركتر كفل محبراو دحنت آتو محرات أفساهي بقدوو بدرجة زوبا أموقاد كشبو بأب نزدك أسقسقاس كمزقب أبركتو نزقبرو أكلات دحر ممسقان أب معك أبو بزحيلك سراح أزغاخيروم تمزقبو زولو قسقاس نيرتر حالفون أفريقيا بأب نزد صويعو زبالت وكل معكن هتسانات حبرات حقرات أب إيرتران ميسهوا بيج دما تتأريزو اللو حيال نقحتن وهدات هزبن منكستن شوطوطات زلق لمعات كلتش
2030 ንምዕዋድ ድልድል ባይታ ተነፂፉ ከም ዘሎ ዘርኢ ምዃኑ ኣገንዚባ ኣመሓዳር ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ኣብ ዝሃቦ መዛዘ መቓል ካብ ግዜ ቃልሲ ክስርሓሉ ዝጸንሐ ምውጋድ ጎዳእቲ ልምድታት ብንቕሓት ህዝቢ ኣብዚ ደረጃ ዝመብፅሑ ዓብ ዓወት ከም ዝኾነ ብምሕባር ተሪፎም ዘለው ጎዳእቲ ልምድታት ንምውጋድ ብውህደት ክዕየ ተላብዩ ኣብቲ ኣጋጣሚ ነቲ ዕለት ዘንጸባርቕ መሰናድኦታት ቀሪቦም ኣብ ዞባ ዓንሰባ ንኡዞባታት ኣስማጥን ሃበሮን ኣብ 2017 ንኡዞባታት ሓልሓልን ዓተከለይዛንን ድማ ኣብ 2020 ነፃ ካብ ክሽቦ ደቂ ኣንስትዮ ከም ዝኣወጃ ዝዝከር እዩ የቀኒልና ዳናይት ካብ ዞባ ጋሽ ባርካ ዝመጸና ዜናው ጸብጻውና ኣሎ ኣብ ዞባ ጋሽ ባርካ ሎም ዓመት ብዝነበረ ሰናይ ክራማት ጥሪት ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከባ ተሓቢሮም ወኪል ኤሪና ቀዳው ተወልደ ንዝምልከቶ ሙያዊ ኣዘራሪቡን ዘዳልወ ጸብጻብ አብርሃም ዓንደ ማርያም ከወረበዩ ኣብ ዞባ ጋሽ ባርካ ሳላ ህጡር ክራማት ተረኺቡ ዘሎ እኹል ማይን ሳዕርን ምስ ተረጋጊጹ ዘሎ ኣገልግሎት ጥዕናን መደባት ክታበትን ተደሚሩ ጥሪት ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከባ ተሓቢሩ ሓላፊ ጨንፈር ሃብቲ እንስሳ ዶክተር ተኽለዝ ግተኪኤ ኣብቲ ዞባ ብፍኑ ኣብ መጋሃጫታት ዝጓሰያ ኣሳት 1 ሚልዮን ከብቲ 3 ሚልዮን ጠለበጊዕን ልዕሊ 150,000 ኣግማልን ከም ዘለዋ ብምጥቃስ ዝግበረለን ክንክን ዝውሃብ ኣገልግሎት ሕክምናን ክታበትን ምስ ምቹእ ናይ ጉስነት ባይታን ሰፊሕ መጋሃጫታትን ኣብ ምስሳነንን ዝህቦ ምህርትን ዓቢ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ኣረድዩ ኣብዚ እዋን እዚ ጥሪትና ምስቲ ህጡር ክራማት ተተሓሒዙ እኹል ቀረብ መግቢ ረኺበን ኣዝየን ስስን ኣለዋ ቁፅሪ ንበዝሕ ካብ እንረኽቦ ምህርቲ ፀባ እውን ጽቡቕ ኣሎ ስጋ ጽቡቕ ኣሎ ብጣዕሚ ጽቡቕ ክረምቲ እዩ እኹል ሳዕርን ቆፅለ መፅልን ኣሎ ኣብ ዝሓለፈ ዓመት ብሰንኪ ዋሕዲ ዓይኒ ማያትን ሳዕርን ጥሪት ንዓባርን ሕማማትን ተቃሊዐን ብምጽንሐን ኣብ ፈለማ ክራማት 2024 ንዝነበረ ብርትዕ ዝናብ ክጻወረኦ ከም ዝኸበደን ከም ሳዕቤኑን ሕማምን ሞትን ከም ተቃልዓ ዝጠቐሰ ዶክተር ተኽለዝጊ ሰሞያ ጥዕና እንስሳን ነቲ ተርእዮ ንምፍዋስ ብዘካይድዎ ሓያል ምርብራብ እቲ ሓደጋ ከም ተኣለየ ገሊጹ ቅድሚ እዚ ክረምቲ ምእታው ዝሓለፈ ዓመት ከቢድ ድርቂ ነይሩ ድብላዕ ዳርጋ ጥሪት ሲኢነን ዓቢረን ተሰዲደን ውን ነይረን ድሕሪኡ ከቢድ ዝናብ ዝሓዘለ ክረምቲ መፅዩ ነቲ ከቢድ ዝናብ ውን ክጻወሮ ኣይከኣላን ስለዚ ብዙሓት እንስሳ ኣብቲ መጀመርያ ወቕቲ ሞይተናና ከምኡ ውን ተፈላለዩ ሕማማት ብዛሕሊ ዝብገሱ ሕማማት ኣብ ከብቲ ናይ ጎረሮ ምዕፃው ኣብ ኣግማል ናይ ብፅንፅያ ዝመፅእ ጃን ዝበሃል ሕማም ኣብ ጠለበጊዕ ሕማም ቀይሕ ኣፉ ዝበሃል ወይ ከዓ ኣብሉሳን ዝብልዎ ብዓረብ ፍሮማይ ኣብ ከብቲ ከምኡውን ኣብ ጠለበጊዕ እዚ ብብዝሒ ተራእዩ ኸሪሙ ማለት እዩ ሕጂ ግን ዝግ እንዳለ እንዳጠፍአ ኸይዳ ኣሎ ዶክተር ተኽለዝጊ ኣስዒቡ ጥሪት ጎኒ ጎንቲ ብወነንትን ጓሰቱን ዝግበረለን ክንክን ኣብ 16 ንኡስ ዞባታት ኣሳት 50 ሞያውያን ዘለዎን 26 ነቁጣታት ሕክምና እንስሳ ከም ዘለዋ ስጉረ ደባዊ ሕማማትን ውሽጣዊ ባልዓትን ንምምካድ ድማ ክታበት ከም ዝውሃብ ብምጥቃስ ኣብ 2024 ድሩት ዝነበረ ሸፈነ ክታበት ብምስፋሕ ኣብ ቀረባ መጻኢ ኣብ ምክልኻል ስግረ ደባዊ ሕማማት ዘተኮረ ክታበት ንኣሳት 1 ሚልዮን ጠለበጊዕን 400,000 ከብትን ንምሃብ መደብ ከም ዘሎ ኣነጺሩ ሕጂ ቀዳማይ መከላኸሊ መስመር ዝበልናዮ ጎልጅ ላዕላይ ጋሽ ሻምብቆ ሞልቂ ሩባ መረብን ሩባ ፈለክሰቲትን ተኸቲሉ ማለት እዩ እንተኾነ ግን ክረምቲ በርጭዑ ልዕሊ ዓቕምና ኮይኑ ልዕሊ ዓቕሚ ምፃፆት ተፈጢረን ከም በዓል ተሰነይ ሃይኮታ ጎኘ ባሩንቱ መጎሎ እዚኣትን መንስራውን ክታበት ከም ዘድሊ ብፍላይ ኣብቲ ፍሮማይ ተረዲእና ኣሎ ሕጂ ተስፋ ንገብር ኣብዚ ቀረባ እዋን ተኽታበት ክጅመር እዩ ኣብ መወዳእታ ጸጋ ሃገር ዝኾና ጥሪት ዝስስናሉ ባይታ ንምምችቻ ዝተፈላለየ መደባት ተተሊሙ ኣብ መስርሕ ከም ዝርከብ ብምጥቃስ ብዝነበረ ህጡር ክራማት ዝተረኽበ ትሕዝቶን ሳዕርን ተረፍ ምህርትን ካብ ባርዕ ንምክልኻል ልዑል ጥንቃቐ ክግበር ኣተሓሳሲቡ እቲ ቀንዲ ሽግር ናይ መፍረ እንስሳ ኣብ ጋሽ ባርካ ወላ ብሃገርና ሙሉእ ሕፅረት መግቢ ብቐዳምነት ዝስራዕ እሱ በዚ ባህረይ ተፈቲሑ ኣሎ ሕጂ ምናልባሽ ኣብዚ ክላቦ ዝደሊ እዚ በቂሉ ዘሎ ሳዕሪ ኩሉ
رينا خينسؤنا كله زملكته حزبي أو قاشباركا دلو كاب حوي كتنكا قبرو خمون تقعستي بمكينة دقعزو تقعستي أوتيستا خونو تسافر تخونو شكرا خمدر باي كقطعو ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብ ንውዞባ ዓዲ ቀይሕ ንሓደስቲ መምህራን ኣብ ስርሖም ዝሕግዞም ኣብ ኣገባባትን ሜላታትን ኣመሃህራ ዘተኮረ ስልጠና ወዲቦም እቲ ብ25ን 26ን ጥቅምቲ ኣብ 20 ኣብያተ ትምህርቲ ንዝተመደቡ 47 ሓደስቲ መምህራን ዝተዋህበ ስልጠና ኣበርክቶኦም ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ንምዕዛዝ ከምኡውን ኣብ ስራሕ ንዘጋጥም ብድሆታት መፍትሒ ንምንዳይ ዝሕግዝ ከም ዝኾነ ኣብቲ ቤት ጽሕፈት ሓላፊ ስነ መምህርና መምህር መብራህቱ ተስፎም ገሊጾም ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ መምህር በየነ ተስፋይ ኣብ መዛዘሚ ናይ ስልጠና ኣብዝሃቦ ቃል ንኣገዳስነት ናይቲ ስልጠና ብምጥቃስ ብዲሲፕሊን ዝልለዩ ብቑዓት ቆልዑ ንምኽስኳስ ብሓላፍነት ክሰርሑ ኣዘኻኺሮም መምህራን ብወገኖም ዝቐሰምዎ ስልጠና ኣብ ማእዛኒ ኮይኑ ከም ዝረኸብዎ ብምጥቃስ ደገፍ ገዳይ መምህራንን ኮምን ከይፍለዮም ኣተሓሳሲቦም ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንዑስ ዞባ ማይምነ ን10 ስድራ ቤታት ስንኩላንን ኣለይቲ ዘኽታማትን ንነብሲ ወከፈን ብዋጋ 10,000 ናቕፋ ጥሪታት ጣይሶም ተጣየስቲ በመንገዲ መምሕዳራት ከባቢ ተጸኒዐን ዝቀረባ ሙኻነን ዝሓበረ ሓላፊ ቤት ጽሕፈት ኣቶ ዮሐንስ አብርሃም እተን ስድራ ቤታት ኩነታት ናብረን ኣብ ግምት ብምእታው ብዝመረጾ ዓይነት ጥሪት ከም ተጣየስ አብሪሆም ዕላማት መደብ ማሕበራውን ቀጠባውን ጸገማት ዘለዎም ዜጋታት ካብ ተጸባይነት ተላቂቆም ኣፍረይቲ ዝኾኑሉ ዕድላት ንምፍጣር ከም ዝኾነ ጠቂሱ ድማ ተጣየስቲ ስድራ ቤታት ንዝተገብረለን ደገፍ ተጠቂመን ናብረን ንምምሕያሽ ክጽዕራ ተላብዮም እተን ስድራ ቤታት ብወገነን ንዝተገብረለን ሓገዝ መናብሮን ንምምሕያሽ ዕድል ዝፈጥረለን ከም ዝኾነ ብምግላጽ ብህዝብን መንግስትን ዝግበረለን ናብዮት ኣመስጊናን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሳዕቤናት መርዓ ትሕቲ ዕድመን ጎዳእቲ ልምድታትን ዘተኮረ ንቕሓት ሕብረተሰብ ዘበረኻ ኣስተምህሮም ንነበርቲ ንዑስ ዞባ ማይምነ ከም እተዋህበ ወኪል ኤሪና ሓቢሮም ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ዝኸበርኩም ተዓዘብትና ንምክትታልኩም ደጊምና ብኸሩን ዕድም ዜና ወጻኢ ሓይሊ ባሕሪ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ነፈርቲ ዝስከማ ዓርሞሽሽ መራኽቡ ገጽ ተሳተፎም ወተሃደራዊ ልምምድ ብ31 ጥቅምቲ ኣካይዳም እቲ ልምምድ ኣብ ብጫ ባሕሪ ምብራቃዊ ባሕሪ ቻይናን ደቡባዊ ቻይናን ከም እተኻየደ ኣዘዝቲ ሓይሊ ባሕሪ ተሃገር ገሊጾም ዕላማት ልምምድ ዓቕሚ ሓይሊ ባሕሪ ንምድንፋዕ ብሓፈሻም ዓቕሚ ናይተን መራኽብ ንምምዛን ድማ ብፍላይ ኮይኑ ኣካል ናይቲ ብስሩዕ ዝካየድ ንጥፈታት ከም ዝኾነ እቶም ኣዘዝቲ ኣፍሊጦም ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ጸጥታ ማያዊ ግዛኣታ ንምውሓስ እተካይዶ ልምምዳትን ኮለላን ከም እትሕይልያ ክትገለጽ ጸኒሖም ኣሜሪካን መሻርክታን ኣብ ዞባ ኤስያ ፓሲፊክ ዘካይዶ ሓበራዊ ወተሃደራዊ ንጥፈታት ነቲ ዞባ ኣብ ጸጥታዊ ቅልውላው ክሸሞ ከም ዝኽእል ነቲ ከባቢ ብቐረባ ዝከታተሉ ወገናት ከጠንቅቑ ጸኒሖም ኣለዉ ንቅልውላው ሓብሲ ደሴት ኮርያ ተጋድድ ከም ዘላ እትውቀስ ኣሜሪካ ንደቡብ ኮርያ ኒውክሌሳዊ ኣጽዋር ከተዕጥቃ ከም እትኽእል ኣሚታ ኒውክሌሳዊ ኣጽዋር ጥራይ ዘይኮነ ዝተራቐቐ ካልእ ኣጽዋር ከም እትልእ ከላውን ኣሜሪካ ገሊጻላ በዘይካዚ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ክልቲአን ሃገራት ብዓይነትን መጠንን ክብ ከም ዝብል መምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ኣፍሊጦም ዕላማት መደብ ካብ ሰሜን ኮርያ ክስዕብ ዝኽእል ስጋኣት ምምካት ምዃኑ ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ሎይድ ኦስቲን ብ31 ጥቅምቲ ኣብ ዝሃቦ መግለጺ ሓቢሮም ይኹን እምበር እቲ ውጥን ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ተኸሲቱ ንዘሎም ወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ዝኸፍእ ኣንፈት ዘትሕዝ ምዃኑ ወተሃደራውያን ክኢላታት ብኣግኡ የጠንቅቑ ኣለዉ ሰሜን ኮርያ ሓደገኛ ወተሃደራዊ ምንቅስቓስ ኣሜሪካን ደቡብ ኮርያን ከም ዘሻቐላ ብምሕባር ሰራዊታን ኣጽዋራን ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ጌራ ከም ዘላ ዝፍለጥ እዮም ኣብ ደቡብ ኮርያ ታድ ዝተሰመየ ዘመናዊ ጸረ ሚሳይል ኣዋሪዳ ዘላ ኣሜሪካ ኣብቲ ሃገር ንዘሎ ማዓስከራታ ከተስፍሖ ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ከም እተሰማምዐት ዝዝከር እዩ ኣሜሪካ ኣብ ደቡብ ኮርያ ዶኪናቶ ኣብ ዘላ ብርክት ዝበለ ማዓስከራት ኣስታት 28,000 ወተሃደራት ኣዋፊራ ከም ዘላ ጸብጻባት የረድኦም ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ህንድን ኣብ ዘሰሓሕበን ዶባተን ኣዋፊሮን ንጸንሐ ሰራዊት ናይ ምስሓብ ስጉምቲ ወሲደን እቲ ስጉምቲ ኣብ መንጎ ላዕሊ ወሰን መዚ ክልቲአን ሃገራት ድሕሪ ዝተበጽሐ ወተሃደራውን ዲፕሎማስያውን ስምምዒት ተወሲዶም እቲ ምዕባለታት ዶባዊ ምስሓብ ብሰላም ንምዕራፍ ክካየድ ጸንሐ ክልተኣዊ ጻዕሪ ማዕልዎ ከም እትረኽቦ ዝእንፍት ምዃኑ ይጥቀስ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ህንድን ነቲ ዘይምቅራው ብዘተ ንምዕራፍ ንልዕሊ 30 ዙርያታት ዝቐጸለ ርክብ ላዕሊ ወሰን መዚ ርክብ ከም ዘካየዳ ጸብጻባት ይረድኦም
ኣብ 2020 ኣብ መንጎ ወተሃደራት ክልቲአን ሃገራት ብዝተወልዐ ግጭት ካብ ክልቲኡ ወገን ብውሕዱ 20 ከም እተቐትሉ ዝዝከር እዩ ክልቲአን ሃገራት ብግቡእ ዘይተሓንጸጸ ኣስታት 3800 ኪሎ ሜትር ዝንውሓቱ ዘከራኽር እንደባት ከም ዘለወን ይግለጽ ኣብ ከተማ ላሆርን ከባቢኣን ናይ ፓኪስታን መጠን ብከለ ኣየር ናብ ኣሰካፊ ደረጃ ከም ዝዓረገ ማዕከና ዜና ንመግለጺ ሰመዝቲ ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን بسنكت تريو محبر قطعوا نطفتات نايتن كتماتات كم تزيد لي سلاسل كم زيلم ناي قربات عزبتي حبيرم بركز بلا أبيات تمرتين نطفتاتن كقارصان كلوام حيالو برراتاتن نطفتات حرشان كم تسناخري زقل زلم إذا خمزيرن كله مستبكلا بستأساسر حمامات إنه وسخة بمتصوم أبسرعة تعنا باكستان تسقطي تفتيرو خمزلو تقليتهم كأنت أنك نايت تريو ناي حرشان مريت مسبح زكاير مغتصالن مقدقات سعرن كم زخونيهم سمزي باكستان زحبرو حافشاو بايتو ودو بحبرات هاجرات أمريكا قبل الكيبا أزنيعتو زلا بيناو إقادا كاللعال بعبلا للدمس رقيفهم اتبايتو بسالاسات كمتي أبزكايرو أخيبايوم اتي لعليسو سعامتات أوتكيرو زلو إقادا كبكع ملو دقف يبوم أبتا أخيبا 280 شوعاتن هاجرات نمر عالت إقادا كدقفان كاللوام أمريكان إسرائيلن تقاوي من مولدوفا دمه دمسي كام هاب تقطيبام اتقدا قبل الحزبن منغستن كيبا كبير قطباو صقمات فتيروكم زلو زتقاسه حفشاو بايتو حبرات هاجرات امريكا نمر علو سقم تقتوست تصويعم منستر غديات وصاي كيبا برونو رودريغز اب بسمع مدرم اتقدا انصار هاجروز تاوجه قطباوي فاينانساو نغداون كينات مخانو بمتقاس امريكا جيوبوليتيكا وربحاتاتان مسمار اتقتلو عبلالي بوليسي كتقارصو تمحصينم بتي كاب شحن 962 صدقم بيناوي زحقاوي اقدام ابلعلي كيبا بتقلاله لعلي 930 بليون دولار زقمت قطباو كساراتات كم زورديهم صبصاباز تقصم صلاتات نداري تمرتيم موقعزيان هنصان بتقرا بخبيت تحسيم كابستحسيم مخارم ابت صبصابات تطقيسلهم حفشا بايتو ودو حبرات هاجرات منغستي كيبان كاروت هاجراتن اتقدا كل عال كقربو صنحو ترغاغام صوعيت زاغيت سماعي كركب كم زي كاله يحبر أوروبا حبرت كينات يوكرين بزتن معرف دبلوماسياوي تبوكسوك وسد قدامي مينستر هانغاري فيكتور أوربان نغازيت أنياتات هاجرو أبزهابو مجلس دقي متصوعهم قدامي مينستر أوربان أم مجلس يو اتحبرت نتكينات المعرف زاغيت تبوكسو بزي موسالو دحر موقاس نروسيان يوكرين ما أدزتن مقراب كتسعر كم زقبا أرديهم أوروبا حبرت ناب يوكرين زل أخوزلو غزي وتهدراو دقف اتو كينات بزته كيعرف عنقفات كوين كم زلو بمتقاس اتدقف دو كبلت أزخاخيرهم أما فارق نايز عمت أب روسيان يوكرين مبصح زفتسمه قدامي مينستر فيكتور أوربان كليتين هاجرات نتكينات بسلام نمعرف كسرحة أمام خمس قربة زفلتيهم يخون مبر اتناي سلام أمامه كاب حيالو هاجرات معراب تقاومه كم زقطمه صبصابات يردهم هاجرات معراب أو كينات يوكرين زغطلو زلوا بوليسيتات كم زفشله زحبر قدامي مينستر أوربان هاجرو نتكينات نمعرف التكايدو دبلوماسياوي تصعري كم اتحيلو كجلص صنحلهم زيناتات نمزام أرست زينة هدق ملكم منستري مقعزيان مرخبيتاتن ابتقبار حقاقاتن ممرحيتاتن عود سراح كم التسلاسل قليصهم ابنو زبع إلى برعرك كاد بزن حق وسكواسات ناس آكاب كشبودك آنستيو تأويجهم أبزوباقاش باركا بزنبرة سناي كرامات تريد هبصبق كناتات كم زركبات حبيروم حيل بحر تشاينا نفرت السكما عرموشش مراخبو قز تساتفهم واتهادرا ولممد أكايدوم أمريكا ندو كوريا نيكليساو أصوار كتعتقا خمت تخل عميتام شاينان هندن عبد الصحابن دباتن اوافيرون نصن حسراويت ناي مسحاب سقمتي وسيدان نستعستر الوزينات تزازيم له مستلف مرباتنا نحرقكم بوغني بروح معاتي